رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا اكرم الخلق مالي من الوذ به يا اكرم الخلق مالي من الوذ به سواك داولود الحديث الامام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ودرعتها فإن من جودك الدنيا ودرعتها ومن علوم
کا علم اللوح والقلم مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على سيدنا نبينا وشفينا ومولانا محمد وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقيه من الخطايا كما نقيت الأبيض من الدنس. وأبدل دارا خيرا من داري وأهلا خيرا من أهلي وزوجا خيرا من زوجي وأدخله في الجنة وقنا عذاب القبر وقنا عذاب النار. مالك كريم كلمات طيبات تلاوت کی گئی تفسیر پاک ذکر مختلف صورتیں آیاتیں درود پاک. یا اللہ جو
تمام کیا گیا اس سب کا ثواب تیری پاک بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کی دربار میں ہدیۃً تحفۃً پیش کرتے ہیں، قبول فرما۔ یا اللہ حضور کے والدین کریمین طیبین طاہرین ازواج مطہرات صاحبزادے صاحبزادیاں امامزادے امامزادیاں 1,24,000 پیغمبر کا وہ پیش صحابہ اکرام نبی رسول تابعین تبع تابعین خلفائے راشدین آئمہ مجتہدین شہداء بدر شہداء احد شہداء کربلا یا اللہ جمیع شہداء کو پیش کرتے ہیں، قبول فرماؤ۔ پیران پیر محبوب سبحانی قطب ربانی شاہ آباد الامکانی حضرت پیر سید عبدالقادر جیلانی الحسنی والحسینی بغدادی غیر میری سرکار کو پیش کرتے ہیں، قبول فرماؤ۔ یا اللہ تمام اولیاء اکرام علماء اکرام مشایخ اعظام بزرگان دین جمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات الاحیاء والاموات کی روح پاک کو ایصال کرتے ہیں، قبول و منظور فرماؤ۔ یا اللہ حضرت آدم علیہ نبینا علیہ السلام سے لے کر آج تک جتنے بھی مسلمان اس جان فانی سے پردہ ہیں، اللہ سب کی روحوں کو ایصال کرتے ہیں، مالک قبول و منظور فرما کر سب کی بخشش فرماؤ۔ بالخصوص آقا دو عالم صلی اللہ علیہ وسلم کی وسیلہ جلیلہ سے چچی جنت بھی کی روح کو ایصال کرتے ہیں، قبول فرماؤ۔ یا اللہ ان کی بخشش و مغفرت فرماؤ، قبر حشر کی منزل آسان فرماؤ، قبر میں نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم کی شناخت و پہچان عطا فرماؤ۔ یا اللہ دنیا میں رہتے ہوئے جو بھی لفظیں خطائیں ستا دی اللہ حقوق العباد میں یا اللہ اپنے پیارے حبیب کے صدقے معاف فرما کر جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرماؤ۔ یا اللہ لواحقین کو یا اللہ صبر جمیل عطا فرماؤ، صبر پر اجر عطا فرماؤ۔ یا اللہ اس گھر اس خاندان کے ساتھ جتنے بھی تعلق رکھنے والے نانکیاں پیڑیاں دادکیاں پیڑیاں اللہ ہوتے اللہ سب کی روحوں کو ایصال کرتے ہیں، مالک سب کی بخشش و مغفرت فرماؤ۔ یا اللہ سب کی قبروں پر کروڑوں رحمت و برکتوں کا نزول فرماؤ۔ حاضرین محفل کے گھر والوں کے ساتھ خاندان کے ساتھ یا اللہ اس محلے اس بستی کے ساتھ جتنے بھی تعلق رکھنے والے اس جانے پانی سے پردہ ہیں، اللہ سب کی روحوں کو ایصال کرتے ہیں، مالک سب کی بخشش و مغفرت آمین ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرماؤ، آمین ہم سب کی بخشش و مغفرت فرماؤ۔ یا اللہ نیکیاں کرنے کی توفیق عطا فرماؤ، گناہوں سے بچنے کی توفیق عطا فرماؤ۔ یا اللہ اس گھر میں خیر و برکت عطا فرماؤ، امن سکون عطا فرماؤ، جان مال اولاد عزت آبرو کی خیر فرماؤ، زمینی آسمانی افات و بلیات سے محفوظ فرماؤ، آنے والے ہر دکھ ہر تکلیف ہر غم ہر پریشانی ہر بیماری سے محفوظ فرماؤ۔ یا اللہ اپنی حفظ و امان سے تو تندرستی امن سکون والی زندگی عطا فرماؤ، آپس میں اتفاق اتحاد کی دولت سے مالا مال فرماؤ۔ سمعنا واطعنا غفرانک ربنا و الیک المصیر۔ صلی اللہ تعالی علی رسول حلق محمد وعلی آلہ وسلم۔